الحمد لله الماتش داز مزيان اورغانيزاسيون كانت مزيان ما ضيعنا والو وكانت عندنا لي شانس باش نربحو لي شانس ما دخلوش البارح وان شاء الله نهار الاثنين فيزيكمون مزيان حتى واحد ما مبليسي وكلشي غادي مزيان وحنا دابا مده مع بعضياتنا وان شاء الله نكونوا مزيانين مع بعضياتنا باش نربحو الماتش الاول والو الحمد لله استعداد اسكس ما تروح تزول مزيان اخا وجوال جميع اللاعبين الحمد لله جميع اللاعبين معاف الى في صدرهم سعد كامل في صدرهم الحمد لله كنظن بان كل على درايه بالصداره العالميه اللي هي كاس العالم الحمد لله غادي نمشيو ان شاء الله باش نصرفوا الغايه المغربيه والترابط المغربي اما بخصوص المقابله اللي خدينا يوم امس مع المنتخب الاوكراني كنظن المقابله غادي تلخص عليك شي اشياء المدرب الحمد لله درنا بواحد الواجب المشرف مازال كنتشاطر ناج مقابلات قبل حزم الامشاء ديالنا ان شاء الله بتوجه نحو روسيا مازال كنبغي نشكر الجماهير اللي حضرت المقابله ديالهم كنت كنتمناهم يتزاد العدد ان شاء الله في مقابله ديال سلوفاكيا ونحققوا لهم ان شاء الله انتصار باش نخليهم دائما فرحانين كنبغي نشكرهم على الدعم الكبير اللي قدموا لنا يوم امس شكرا لجميع الجماهير المغربيه داخل وخارج الاردن L'ambiance est superbe, on est dans un cadre magnifique, donc on est dans un cadre calme, relax, et en même temps on travaille dans des meilleures conditions possibles, ça fait que le groupe est dans les très bonnes conditions, et ce qui fait que le groupe est bien, on rigole bien ensemble, quand il faut travailler, on travaille, il y a des moments de plaisir, il y a des moments de travail, donc tout est fait pour qu'on puisse profiter de tout sur place. C'est un match difficile contre une équipe qui est assez bonne. On est en pleine préparation, donc les entraînements ont été assez durs avant le match, ce qui fait qu'on ne pouvait pas vraiment être donné à 100% de nos capacités. Maintenant, ça fait partie de la préparation et aujourd'hui, on est en plein dedans. On travaille pour être prêt le 15 juin, non demain ou hier, c'est vraiment le 15 juin. Donc, chaque jour est important et on bosse, on bosse, on bosse.